بنگیج گوں اللہ پاکیں ناما کہ مزن مہربان و پہل کنوک انت۔ زانتکار گوشنت کہ یک گریشگی ء سئے گوک ہست اتاں، یکے اسپیتی ات، یکے سہری ات و یکے سیاہ رنگی ات۔ اے سئیں گوک یک سبززار و چراگاہی ء آئی ء واہند اتنت و ہمودا آیاں چرت ات و ہما اشانی جاگہ۔ بزاں ہمے نزدیکاں یک نرمزارے، بزاں گریشگ ء شیرے ہم زند گوازینگا ات و اشی یکو چارتنت و آئی ء واہگ ات کہ ما اشاں چہ کدی بی کہ یکے بدران و براں۔ اشی ہر وہدے ہین کتا کہ ما اشان سرا روں ارش کنان و یکے پروشاں، گڑا اے سئیں گوکاں پہ تپاکی اشاں کانٹ چیر داتنت و دیم ء کوہا ہمے شیر گوں وتی کانٹاں برتگ، لچینتگ ات و اے شیر ء سرین پرشتگ ات و شیر ء ریتگ ات و مشتگ ات و پریات کتگ ات۔ شیر سرین دو دو سئے سئے ماہ گر ء، بلے انچو ترس ء آماچ ات کہ اشان نیمگا ہیماتی نہ کو و یکو چارتنتی بزگ بزگ ء چو۔ اے کہ من گوما پروشگ نہ باں، اے سائیں وتی کانٹاں ہور کننت و منا جناں۔ چتو بکناں من اشانی ہوری و یکی و تپاکی ء بہ پروشاں؟ گڑا گوشنت کہ روبا ہم یک زانتکار و عاقلیں یک جانورے۔ ہمے جنگل ء پہ رپک و ہنر و مکر ء روبا سک نامدار انت۔ گڑا ہمے نرمزار ء شیر ء اے روبا ء گوانک جت و توار کت کہ بیا کہ منا اشانی ہوری و یکی ء منا سک دلسیاہ کتگ۔ من لوٹاں یکے بہ پروشاں براں، بلے من اشاں نزدیک ء یک دو رندا شتگاں، منا اشاں پروشتگ، من سئے سئے ماہ منی سرین گر بیتہ، منی کین کشکاں بیتہ۔ نی تو منا یک پنتے سوجے گپے بو، من اشاں تپاکی اش تو بہ پروشاں۔ گڑا روباہ ء گوشت کہ اے واجہ بلاہیں گرانیں کارے نہ۔ اگاں تو وت کہ پروشے کہ ورے شے اشاں درے، گڑا کمکے منا ہوں موہ و پرستے بدے گوں، ما ہوں وتی دپ شیرکن کناں وراں گوں۔ گوشتی شرے۔ گڑا ایشی گوشا ہلوتی کت و شیر ء سر سرینت، گوشتی شرے۔ شیر ایدگہ روچا شت و دیر اوشتات، ہمے سئیں گوکاں چہ گوشتی، او اسپیتیں گوک، تو کمو نزدیک بیا۔ اسپیتیں گوک ء چارے مرچی من گریشگ ء نرمزار تواریں۔ آتک کمو دیر اوشتات، گوشتی، ہاں، چہ گپے؟ گڑا نرمزار ء گوشت کہ بچا، ترا اگاں وتی عزت ء حیال نی، بلے مئے عزت ء، مئے آبرو ء حیال ء بکن، تو مئے گت کشتا۔ سجیں اے گریشگ ء جانور آتک درو مئے سرا کنداں۔ چے مچے کتا؟ اسپیتیں گوکا گوشت، مچے کتا؟ گوشی، تو اسپیتی ء آ سیاہی، یک سہر، یک سیاہی۔ تئی رنگ شرتر، تئی ذات شرتر، ترا شرتر و شررنگ تر و اسپیتی کتا اللہ۔ تو اے کمزاتاں گوں ہورے، ترا کمو وتی آبرو و عزت ء ہم حیال نیستیں۔ سجیں جانور کنداں مئے سر مارا کلاگ زیراں۔ تو اے ڈولا ترا سودا عقلا دیم داتا۔ شگو ہو، من گڑا چہ شرتراں۔ گوشتی شریں، باندا تو، ما باندا دگہ نیمگے و آ دگہ نیمگے باں۔ اے شت و آ دگہ وتی براتانی گو کہ تو سہری آ سیاہی، شما کمزاتے، ما شرزاتی آں، من گو شمارا نہ چراں۔ ما ہور و ہمراہ داری نی نہ کنیں۔ اسپیت دگہ نیمگے شت۔ ملا روبا تچانا شت و نرمزاری حال دا بیا کہ مرچی اسپیت یک کریں۔ شیرا باہند کو۔ ہمدا شیر آت نزدیکا پہ ہروشا و اسپیتا گو، وئے تو منی سرا ہروش کنگا، منی درگا پیداگے، ما وا شرزاتی آں، ما آ کمزاتن گما ہور نیاں۔ گوشی، زار پتی شرزاتی آ با کہ تو چہ براتاں جدائے۔ دیرے۔ چست کو تو جتی ڈگارا و درتی۔ اشی آ وارت و روبایا گوں تی راجا وارت۔ داں چیزے مدتا رند پدا یا روچے شیر شت، ہما سہریں گوکی توار گوانک کو، گوانکی جا آتک۔ ہاں، چہ گپے؟ گوشتی، بچا تو وتا سہیگ نہ ئے، تو تئی وتی گت و آبرو شتا، بلکہ تو گوں اے سیاہیں کمزاتا گوں ہور ئے۔ بلے مئے حیال ء بکن کمو، اے جنگل ء دگہ، اے گریشگ ء دگہ جانور ہم ہست انت۔ آ ہم درو کندگا انت تئی سرا۔ تو سہر، تئی ذات شتر، تو اے کمزاتیں سیاہا گوں ہور ئے۔ اے دگہ روچا ایشی ء ہوں ہمے ہبر اتک، پرچے کہ گرور تو کات ما شرتراں۔ دیر شو چرگا لگے۔ شیر حال دا مولا روبا ء کہ بیا مرچی سور ہم جتائیں، دیر ہیں۔ اشی ادا چہ ہین کت۔ ہروشا نزدیک رسے، اشی وے ما وس شرزاتیاں، ما کمزاتگ ما ہور نیاں۔ اشی زار پتی شرزاتی ابا کہ تو چہ براتاں دیر و جتائے۔ دیر تو دور دا۔ چیزے مدت رند نی گوشتی بس تانائیں سیاہ پش کپتا، ایک ریشگ وا نی دگہ نی اسپیت و سہرا وا درو ہلاس داتگا سیاہ۔ حملہ، ہن واسطہ آئی ہرش کت، سیاہ نیمگا سیاہ چک جا، راستی نیمگا ارسان دور کو چارتی مرچی اسپیت منی کشا نئیں۔ چپی نیمگا چارتی ایدا سہر منی کشا نئیں۔ ہمے نرمزار نزدیکا رسی شی زار پسریں نی چیا گریوے؟ ترا براتاں ہلاس کو، ترا کلام گے، نی تو تہنا ئے، تو ہچ کت نہ کنے، نی تو نزور ترتے۔ چست کو جتی، پروشتی و درت و آیا وارت و روبا آیا گوں تی راجا وا۔ گوشگے مول و مراد اشیں کہ ناتپاکی، ہمے ناتپاکی قصو مرچی ہم مئے راج تہا ہستیں کہ پلانی پلان زئیگے، پلانی پلان زئیگے، پلانی شرتریں، پلانی نزورتریں و کمزاتریں۔ اے ہما قصو ایں، ہما کارچیں کہ مرچی ہمے کارچ گوما تنے وہدی ہم مئے راج ہلار کنگ و کشگ بئیگیں۔ ایشی چہ مارا وتارا پہریزگ لوٹی، وتی راج پہریزگ لوٹی۔ شاہ سسا سید ہاشمی ءِ بندہ اے ہمے قصہ ءَ اثر کناں۔ گوشی، بے سنت و بے پتی ءَ جیمار سواس بند۔ بے سنت و بے پتی ءَ جیمار سواس بند، ما تورواں براتانی اگاں ساد باں سیاہمار۔ گوشگ سید ہاشمی اے گوشگ لوٹگیں، بے سنت و بے پتی ناتپاکی ءَ گوشگیں، ہرچی کہ ناتپاکیں ہور نئیں، بے سنت جیمار سواس بند۔ گڑا آ مرد اگاں روگیں، آئی ءِ پادے ہمے سواس بند ہوں، چو جیمارا آئی ءَ وارتیں، پرچے کہ آ ناتپاکیں۔ بے سنت و بے پتی ءَ جیمار سواس بند، سواس بند آئی ءَ چو جیمار وڑا وارتی۔ ما تورواں براتانی اگاں ساد باں سیاہمار۔ اگاں براتانی گوما یک انت و تپاک انت و ہور انت و راہ تچگ انت و درک انت، آئی ءِ پاد ءِ سواس ءِ بند بسدی و آیا سیاہمارے بزیری ہما بند ءِ جاگہ ءَ بپتائی وتی سواس ءَ، ہمے سیاہمار آئی ءَ وارت نہ کن، چیا کہ آ گوں براتاں تپاک انت۔ بے سنت و بے پتی ءَ جیمار سواس بند، ما تورواں براتانی اگاں ساد باں سیاہمار۔ اے بے دروریں گالاں گوں من شمارا چہ اجازت لوٹاں، منتوار، وژنام باتے۔